كيف بدخل بيت ابويا دون ما اشوفه قبالي؟ كيف قل لي يا عضيدي اخبرك دايم عويني. الكسر وشلون يجبر الكسر فوق احتمالي، راح كفل اليتامى راعي المد السميني. راح من يحشم قصيره راح حمال ثقالي، راح من هو.